هلو هلو. هلو. ڪهڙي کڏ ۾ پيو آهين؟ ڪير آئون؟ کڏ ۾ ڪونه آئون مان ته ڀت تي ويٺو آهيان. پوء هلو هلو ڪرين تڏهن ڳالهاء. بس ائين دوست هڪڙو پڇي وڃي جلي ويٺو منهنجو پري ٿي يار فون آئي آ ان سان ڳالهايان پوء توسان ڳالهايان ٿو. ڪهڙو دوست آ؟ اي آهي جو سيان هڪڙو آ دمغزي. ها سائين پر تو وٽ ڪهڙا چڱا مڙس ايندا آهن تو وٽ هوندا اهڙا چريا اڌ مغزي. ڪير؟ نه نه دوست منهنجو هڪڙو تمام سٺو آ. اهو ڪير آ؟ ڪير آ؟ ڪونه ٿي سڃاڻين؟ منهنجي پاڙي جو آ پر ان ۾ مستي جام آ. ڪهڙي مستي آ؟ ان ۾ مستي آهي ته ڀيڻ جو چوڏ ويٺو منهنجي پاڙي ۾ رڳو منهن ڏيکاريندو آ. منهن به ڪڏهن هفتي هفتي منهن ٿو ڏيکاري. هاڻ ان کي ڪير سمجهائي؟ او چريا تون نالو ته ان جو کڻ ته آهي ڪير اهو؟ اهو ڪنول آ. ڇا آئون آهيان؟ ها منهنجو ٻيو دوست ڪهڙو آ؟ منهنجو دوست هڪڙو تون آهين ٻيو ڪير به ڪونهي. انهيء ڪري ته جيئن توسان ٽڪر ٿي آ پنهنجي نظرن جي ان ڏينهن کان وٺي آء اهڙو چريو ٿي ويو آهيان اهڙو چريو ٿي ويو آهيان. چريا ته ابتيون سبتيون خبرون ڪندا آهن. ها آئون به اهڙيون ڪندو آهيان. خيال ڪجانء. خيال ته آهي، تو منهنجو خيال ڪونه ڪيو آهي. مون ڪڏهن توکي اڌ منزل ۾ ڇڏي وئي آهيان؟ جڏهن به ايندي آهين نه، ڏاڍي تڪڙي آهين، ڏاڍي. ڇو؟ ها، مون سان ملاقات ڪري تون واپس موٽندي آهين، آئون ڪهڙو ڪلام چوندو آهيان؟ ڪهڙو؟ آئون چوندو آهيان ته. نه ڪو خبر وٺين ٿي نه ڪو حال پڇين ٿي منهنجي پاڙي ۾ به هوندي مس مون اهڙو ڏسين ٿي ڏاڍي آهي توکي مڳي مون سان ويهين به نه ٿي رڳو آهي وڃان وڃان پوء ڇا لئه اچين ٿي. بس اڳتي وري سنيا سومري ڇا چوندي آ؟ اهو ته هاڻي تون چئي ٻڌاء باقي آئون ته ڪجهه نه ٿو چئي سگهان. خير هن کي ڇڏ. ٻڌ. ها ٻڌاء. اهو ان ڏينهن جڏهن تنهنجي پاسي گهر جي پاسي کان مٽيو تو چانهه جي به صلاح ڪونه ڏني ها. بي وفا آهين تون. ڪڏهن؟ ان کي اڄ اڄ هي ٽيون ڏينهن آهي. ان ڏينهن آئون منهنجي طبيعت صحيح ڪونه هئي. طبيعت صحيح ڪونه هئي؟ صبح جو پيا ڳالهايو تو چيو ٺيڪ آهيان وينجهڙ آئي آهيان ۽ آئون جيڏي مهل آيس تيڏي مهل تنهنجي طبيعت صحيح ڪونه هئي هين ائين ڀيڻ جي چوڏ صفا رڳو ڪوڙي آهين هان. اعتبار ڪر ته مون تي اعتبار ناهي نه ڀيڻ شهناز کان پڇي ڏسجي. ها وري ڀيڻ شهناز کان پڇ ها ان کي تو اڳ ۾ ئي چوري ڇڏيو هوندو ته توکان ڪا نه ڪا ڳالهه پڇندو ته ان کي وري پنهنجو ٽن هڻي ٻڌائجي ائين نه وڏي ڳالهه تون ٿيندي هاڻ توکي ڪير سمجهائي. ٺيڪ آهي اڃا مون کي گڏي ڪونه آ ڀلي تون هينئر ئي وڃي ان کان پڇي اچ بس نه اسين ڪو ويجها ته ناهيون جو ذري ڀر ڪڏيا ويٺا آهيون پوء اسان کان تنهنجي ڇٽي آ ۽ اڄ آئي به ڪونهي تون ڀلي مون کان اڳ ۾ وڃي ان کان پڇ. ٺيڪ آهي مون کي تنهنجي زبان مٿان اعتبار آ. مون کي تو تان اعتبار ايڏو آ ايڏو آ جيترو درياء ۾ پاڻي آ ۽ جيئن مڇي پاڻي کان سواء نٿي هلي سگهي ايئن آئون ڪنول توکان سواء هلي نٿو سگهان. ٻڌ. جي جي. ميسيج او جيڪي تو بيت موبائل ۾ ڀريا. نه. ها جي. ڪير ٿو چئي. ادا وڄايا ويٺي. ڀلي ائين منهنجا ڪونه هوندا. استاد بشير اڍي جي جا هوندا. نه نه آواز ئي تنهنجو آ جي. ڪهڙا هئا؟ الا جي. آئون ٻيا ته بيت ڪونه چوندو آهيان هڪڙو چوندو آهيان جيڪو تنهنجي نالي سان آهي. ڪهڙو؟ اهو اهو آهي جڏهن توکي بي اعتباري وڌي ويندي آهي نه تڏهن آئون چوندو آهيان ته اکين ڏٺو پئي اکين ڪٺو پئي ڪڇون نه ڪجهه به اکيون اسان جون جٿي به اٽڪيون ڪنول سان وري نه ڀٽڪيون ڪنول اکيون به اهڙيون پاڻ ٻنهي جون بکيون اسان جون ۽ روزانه تون ۽ آئون هتي ملون ٿا هزار ماڻهو گواهه ٿي پيا ٻچي ٻڍي کي ڇڏيون ٻڌائي دنيا نه ڳالهيون رکيون اسان جون صحيح آ نه سهيلين جي وڳر مان صنم سهيلين جي وڳر مان جانم وڌي جي جاتي اسان ڏي مرڪي قدم اتان کان چوري نه سگهيس ڪنول ايڏو لوهه ڪري ڇڏيو. سچي؟ ها ها. ٻڌ مون کي هڪڙو ڪلام ٻڌاء. ڪهڙو؟ فنڪار ڏي نالو فنڪار جو وٺ ته آئون ان جو توکي گيت ٻڌايان. شاعر سڌي؟ ها ها شاعر سڌي تون رڳو حڪم ته ڪر. او اهو عرس چانڊيي جو گيت آ منهنجا ڪپڙا سبايا نه. ڪهڙا؟ ڪارا. هم ڪلام ڪهڙو؟ تنهنجي ڪاري وڳي تي هيرا. نه نه ڪو. ڇو؟ ڇو نه ڪو؟ اهو ڪلام توکي ٻڌائيندس هڪڙو واعدو پهرين منهنجو مون سان واعدو ڪر. ها ٻڌاء ڪهڙو؟ اهو آ ته سڀاڻي جهالي ۾ ايندينء يا نه؟ واعدو اينديس. پوء ڪلام به اتي ٻڌائيندوسين. ڇو؟ هلندي نه اچان؟ نه اچان ته پوء تنهنجي مرضي آهي، پوء ڪلام ٻڌڻو اٿئي ته اتي به ٻڌجانء. ٺيڪ آهي سائين، جي ڀيڻ شهناز آئي ته آئون اينديس. ٺيڪ آهي. ٻڌ. ها. ان ڏينهن آئون اوهان جي شيڙ تي آيو هوس نه، پڻهين کي پڻهين هٿان ٺاراهڻ. ها. ان ڏينهن چانهه ڪنهن ڪاڙهي؟ چانهه اديء ڪاڙهي هئي. تون ڇو؟ ننڍڙي آهين؟ اديء ڪاڙهي، آئون آندي ڪونه هيس. ڪيڏانهن وئي هئي؟ آئون ويس پاڻي ڏي. پاڻي ڏي؟ آئون صبح جو ڏهين بجي آيس، ٻي بجي سڌي ويٺو هيس تو پاڻي پيو ڀريو. نه نه، آئون هيس گهر، ننڍڙا ٻار لوڏيا ۾. ننڍڙن ٻارن جو توکي ڏاڍو شوق آهي نه؟ بس هاڻي پنهنجا آهن، پرايا ته ڪونهي. اها ته ڳالهه آهي، توکي ننڍڙن ٻارن جو ڏاڍو شوق آهي، تون ڏسين ٿي منهنجي به شادي ٿيل هجي آئون ٻار کڻان. يا هي به شادي ٿي ڪجي.